خيرپورناٿن شاهه ۾ سالياني انفيڪشن جي حوالي سان دادو سيشن جج مونمل خيرپورناٿن شاهه جي ڪورٽ تعلقي اسپتال، سب جيل ۽ روينيو مختيارڪار آفيس پهچي دورو ڪيو آهي. ان موقعي تي سينيئر سول جج سرتاج الدين مهر، فرسٽ مئجسٽريٽ مير صادگر خان ابڙو، سول جج محمد رمضان گوپانگ، تعلقي بار صدر ايڊووڪيٽ ظفر علي ٻگهيو، رشيد احمد، وينس ايڊووڪيٽ سيد لال شاهه ۽ ٻيا ساڻس گڏ هئا. سيشن جج دادو دوري دوران روينيو مختيارڪار آفيس جو رڪارڊ چيڪ ڪيو ۽ سب جيل پهچي وزٽ ڪري قيدين کان پڇا ڳاڇا پڻ ڪيائين. ان موقعي تي شهرين شڪايتن جا انبار لڳائي ڇڏيا. Senior advocate K K Dahro media سان ڳالهائيندي چيو ته اسپتال ۾ ڊاڪٽر ڊيوٽي تان غائب رهن ٿا، ليڊي ڊاڪٽر ۽ ميل ڊاڪٽرن سان گڏوگڏ دوائن جي به کوٽ آهي، جنهن جي ڪري مريض دربدر ٿين ٿا. ان موقعي تي سيشن جج دادو مومل بروقت آفيسرن کي هدايتون جاري ڪندي چيو ته عوام کي رليف فراهم ڪيو وڃي.